السلام علیکم دوستو، تسی دیکھ رہے ہو سونا پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان محمد ساجد۔ دوستو سارے نال پہلے ساڈے چینل نو کرو سبسکرائب تے نال ہی بیل آئیکن دے بٹن کرو پریس تاکہ ساڈی ہر نویں آن والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ اج اسی تہاڈے واسطے دوستو ایک پہلن چوٹی تے ایک میرا کیمرہ مین تہانوں دکھا رہا ہے، تیجے صبح دی مجھ لے کے آئے ہیں۔ دس تو پندرہ دن، دوویں دس دس دن، پندرہ پندرہ دن سوئن چ لیندیاں نے مجھاں تہاڈے سامنے نے دوستو، پیور نیلی دیاں نے، چٹیاں سفید اکھاں نے، کھنڈے سنگ، کالیاں شاہ، پوچھل ہے مجھ دی چٹی ہے، کھور بھی چٹے نے، تھانوی ماشاء اللہ سونے لگے نے، تھوڑا جہا گھریلو مجھاں نے دوستو، ڈر رہی نے، کیمرہ مین نیڑے جانا ہے تو ڈر جاندیاں نے۔ باقی مجھاں تہاڈے سامنے نے دوستو، 1,95,000 روپیہ مالک اس مجھ دی منگ رہا ہے تو کہہ رہا میری مجھ دوجے سوئے 15-16 لیٹر دودھ کرتی رہی ہے۔ تو وہ پہلن جہی مجھ کے کیمرہ مین دکھا رہے ہیں دوستو، ماشاء اللہ دیکھ لو بہت خوبصورت مجھ ہے، ان کا مالک 1,75,000 روپیہ منگ رہا ہے ولہ چ تھانے دوستوں کے ماشاء اللہ، تو لیکن ڈر رہی ہے کیمرہ مین سر نیڑے جانے ہیں۔ تو باقی تہاڈے سامنے دوستو پیار محبت نہ جی شامل ہے، مالک دے کہنا پیار محبت کر لا گے، تھوڑا جہا مجھ رہی ہے ڈر ہے۔ اے دوستو دیکھ لو ایک تیجن مجھ، ایک پہلن چوٹی ہے، پہلن چوٹی دی مالک 1,75,000 ڈیمانڈ کرتے ہیں، تو یہ جیڑی مجھ ہے ان کی 1,95,000 روپیہ ڈیمانڈ کرتے ہیں۔ اگرچہ یہاں دونوں جانور چ کوئی کسی جانور میرے بھائی نو پسند آ جاتا ہے تو ساڈے نال رابطہ کرے، ساڈا رابطہ نمبر ہے 0304-9613-234، ساڈا رابطہ نمبر ہے۔ تو مزید ساری نویں ویڈیو ویکھن واسطے ساڈے چینل نو کرو سبسکرائب، نال ہی بیل آئیکن کے بٹن کرو پریس تاکہ ساری ہر نویں آن والی ویڈیو ویران تک بآسانی پہنچ سکے۔ دوستو امید کرا گے اج والی ویڈیو تمہیں بے حد پسند آئی ہوئے گی، ملنے ایک نویں ویڈیو دے نال، اللہ حافظ۔